اور گوں روچگیں دپا کہ اللہ ءِ مزنیں حکمے کہ آئی ادائیگی گوں ما شما ادا موجود انے۔ دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا چوشیں ہزاروں رمضان و عید نصیب فرمائنت، اور اللہ پاک مارا شمارا ہمیشہ نیکیں کارانی توکا سعی و جد و جہد توفیق نصیب فرمائنت۔ عزیزان گرامی، ماہ رمضان چلگا انت، مروچی منی موضوع زکات بارہا انت، لیکن اشیا چی ساری کہ من وتی موضوع بیائیں، مختصراً چند گپ جنگ لوٹیں رمضان مبارک کے متعلقہ۔ عزیزان، رمضان روچگ ہر صحت مندیں بالغیں مردم سرا، عاقلیں مردم سرا فرض انت۔ تو رمضان المبارک ءَ روچگ ندارگ یک بلائیں وبالی و بلائیں یک مشکلئی کہ اللہ ءِ حکما را پروشگ بلائیں مصیبتی، اللہ ءِ عذابانی دعوت دیگ انت۔ اور یقیناً معاشرانی توکا، ماحولانی توکا، علاقہانی توکا چوشیں مردم ہم بیتیں کہ ای وڑیں کار کننت۔ یک نیمگے مسلمانی دعویٰ کننت، دومی نیمگا وتی روچگا بھی ندارنت۔ تو روچگ ندارگ یک سکیں بلائیں گناہی اور عظیمیں گناہی۔ یہ ہما کبیرہ گناہانی توکا شامل انت۔ اگر یک مردمے روچگ مبی، بزاں آ کبیرہ گناہ کنگا انت۔ کبیرہ گناہ را صرف دپے سرا گشگ جلدی ادا بی۔ ایشی بگتگ، ایشی سامنا کنگ، یہ سکیں بلائیں یک مصیبتے۔ یاد بدارت کہ رمضان روچگ، اللہ رسول فرمائیں تو یک روچے بورے بلا عذر، پدا تو بپشتائینے، پدا رندا ترا احساس بہ بی، تو ملامت بکنے وتارا، پوری زندگی تو ہما یکیں روچے بدلا بدارے، پورا زندگی آ روچے بدلا تو پورا کت نہ کنے۔ تو معلوم بوت کہ رمضان مبارک روچاں انتہائی وتارا یعنی کہ اشی واسطہ تیار بکنے، اور خاص کر شپ تراویاں، تراویاں شپ خاص کر گوں دلے گوں بکنت۔ ہما مسجدانی توکا کہ ختم قرآن بوگا انت، کوشش بکنت کہ قرآن گوش دارگ واسطہ وتارا آمادہ بکنت۔ چیا کہ قرآن مئے شمئے پیغمبر سرا نازل بوتا، لیکن منی تی واسطہ، الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته أولئك يؤمنون به۔ اللہ پاک فرمانی، اے قرآن کہ من نازل کتا، ہما مردمانی سر کہ قرآن اتکا، ہما مردمانی واسطہ کہ قرآن اتکا، آ ای قرآن تلاوت کننت و حق ادا کننت، ہمیں اصل مومن انت۔ تو منی عزیزاں، من تو عام روچانی توکا باری چچو وانے اللہ عالم، لیکن رمضان ءَ من تو آرام سرا وتی قرآن ءَ گوش داشت کنیں۔ یکی گوشی من وانگ مثلاً نزانی، تو موان، تو صرف گوش بدار۔ وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ قرآن کہ وانگ بی خاموشی سرا گوش بدار، استماع بکن، خاموش ببو، گوش بدار، تئی سرا رحم کنگ ببیت۔ تو اے رمضان سالی یک بری قرآن منی تی واسطہ وانینگ بیت، وانگ بیت، من تو گوش داشت کناں۔ یقین بکن، باز مردمانی سوالاں چی من حیران بی کہ من گوشی 20 رکعت ونت کت نہ کئیں، من دم بری، ای وڑ آ وڑ۔ حالانکہ ہمیں مردمارا اگر دگہ چیزے شوقیں، مثلاً باز مردمارا میچے شوقیں چارگے، یقین بکن اوشتی ٹی وی دیما تا کہ میچ بکٹی سر پروانے۔ دنیای دگہ چیزی اگر شوق انتی، سمجھتے نا، اودا 3 گھنٹہ، 4 گھنٹہ بلگی تی ہچ پرواہ نیست۔ لیکن ادا گوشی منا پرواہ بی، یعنی عجیب و غریب۔ مطلب اشیں کہ ہما شوق دل توکا نیست، ہما محبت کم بوتا۔ تو منی عزیزاں، ای چیزاں مکنت۔ اسلام جو پنچ بنیادی چیز انت، آئی توکا ہمیں رمضان ماہ چار چیز یعنی ترا یعنی کہ مل لگا انت۔ چار چیز، یکی وہ کلمہ توحید انت، چونائی ترا الحمدللہ گون انت، لا الہ الا محمد رسول اللہ تو وانوکے۔ تو یہ گپا جنے کہ اللہ سوا کس عبادت لائق نہ انت، اور محمد اللہ رسول انت، یعنی آخری رسول۔ اے محمد رسول اللہ توکا خود بخود ضم اے گپ۔ چہ قرآن گوشگائیں، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ محمد مردینانی پت نہ انت، مردینی چک آرا یعنی کہ زندگ و سلامت نہ بوتنت کہ باندا یکی بوشی گڑا نبوت بایدیں چکان برسی، انچو کہ ابراہیمی چکان نبوت رست۔ سمجھتے نا؟ ہمیں وڑا مطلب اشی کہ ایدگہ نبیانی چکان نبوت رستا۔ تو اللہ چونکہ نبوت دروازہ ہی بند کتا تو واجہ را چشیں چک کہ پہ آ زندگ و سلامت ببن، بچکیں چک اللہ نہ دات۔ ہاں، بچکیں چک بوت بلے وفات بوتنت، کسانی وفات بوتنت۔ تو اللہ مطلب ای قانون کتا کہ محمد منی آخری رسول ہے۔ تو ای چیزیں منوکے۔ اشیا چی بعد نمازیں، الحمدللہ، رمضان توکا نماز بھی مانیں گو۔ نماز و پوری سال مانیں، یک روچ چشی تو منا پیش دار کہ آئی توکا نماز نیست۔ یک روچی چشی پیش دار کہ آئی توکا نماز بارا نیست کہ مرچی چھٹی شمے، سوال پیداک نبی۔ بلکہ خوشیانی روچا، عیدانی روچا گیشتر نماز انت، دو رکعت گیشتر وانگی انت، محلہ پجرا دو رکعت دگہ وانگی انت۔ تو نمازی ماہ توکا گون انت، روچگے و وت ماہ انت۔ اور چارمی چیز مطلب اشی زکات، اکثر مردم رمضان زکات کشنت۔ چیا کہ وڑا شتر مطلب اشی کہ اوشا مارا وتی ٹیم یاد کیت اور ثوابی بھی گیشتر انت۔ تو رمضان وتی زکاتاں بھی کشنت۔ نو پنچمی چیز بچتا حج۔ آ مطلب اشی کہ رمضان چی پد شروع بیت۔ شوال، ذی قعدہ، ذی الحجہ، ای سے ماہ گوشاں اشہر الحج، ای حج ماہ۔ یعنی ہمیں ماہ چی مردم حجا وتی سفر شروع کنت، وتی تیاری شروع کنت۔ لیکن حج بیتی ما ذی الحجہ ماہ۔ آ یعنی کہ ای ماہ نہیں، باقی درو ہمیں ماہ توکا۔ تو عزیزان گرامی، ای ماہ رحمتانی ماہ انت، ای ماہ اللہ راضی کنگے ماہ انت۔ بدبختیں شیطان قید انت ای ماہ توکا، تاکہ آ ترا سکین دات مکن، تاکہ آ ترا مطلب راہ چی گمراہ کت مکن۔ چچو سہولت اللہ پاک فرمائنتا۔ یقین کن ہر مردمی اگر سوچ بکن، تئی جندے حس ترا گوشی، تئی دماغ، تئی سوچ ترا درو گوشی، واقعی ماہ توکا اللہ گپ حق و سچ، اللہ رسول گپ حق و سچ، شیطان بندیں۔ چیا؟ انسان آرا عبادت توکا، ای ماہ توکا دلچسپی پیداک بیت، عبادت توکا مزہ پیداک بیت۔ تو بچار شر غور بکن، ہما مردم کہ پوری سال فجر تو نگندش، ای گپا ما آنی شگان واسطہ نگوشگاؤں، آنا تورینگ واسطہ نگوشگاؤں۔ خدای قسم، ما ای گپا ای واسطہ طنز نگوشگاؤں۔ انچو شمارا سمجھائینگاؤں کہ بچار شیطان کے بند ہیں، فجر ماشاءاللہ مسجد پر انت۔ انو جمعہ اولی عید، اولی مطلب رمضان جمعہ ماشاءاللہ مسجد چچو پر، مسجد ما اتکو مسجد پر، دل چچو وش بوت۔ اے دگہ جمعہ مطلب اشی کہ انچو نیاں، کم کم کاین۔ لیکن الحمدللہ اے رمضان بچار پر انت۔ تراویح بچار مسجد پر انت۔ مغرب نماز، عصر نماز، ظہر نماز، ہر چیز ماشاءاللہ انچو لگی جیسے یک نظام قائم بوت۔ انچو لگی جیسے رمضان آگا چی اسلام یک فضائے بوت۔ ای نہ کہ ای فضا صرف رمضان قائم بہ بیت، ای باید ہر ماہ بہ بیت۔ خدای قسم ہے کہ مطلب اشی کہ پنچی وقت نماز صرف رمضان واسطہ نہیں انت۔ ای ہر وقت، ہر روچ، آئے دن، یومیہ، روزانہ، ای ہر روچ واسطہ ہیں۔ لیکن چونکہ شیطان لعین پچ انت، آ چونکہ جیل نہ انت، تو لہذا مطلب اشی کہ ما درو شیطان لگتانی چیرا بی۔ شیطان بوٹانی چیرا بی، تو آ مارا لگتمال کنت، یہاں تک کہ میں نماز روانت۔ تو منی گوشگے مقصد اشیں کہ ای رمضان ماہ شیطان آرا، شیطان چالانا، شیطان سجیں حربہانا وتی تو بوٹے چوٹے چیرا دے۔ بلوچی چوٹ چہ بوٹا چی زیادہ طاقت داری، گپا یاد بدار۔ وتی چوٹ چیرے دے۔ بلے تری تو چوٹ پادا نہ کنے، بلے بلوچی روایت چوٹ۔ تو چوٹ چیرا دے شیطان آرا، شیطان گوما مروچی چی تو مقابلہ بکن، ای تہیہ بکن، ای عزم بالجزم بکن کہ انشاءاللہ ثم انشاءاللہ رمضان چی پد بھی من وتی نمازانی قائم داروک بی۔ انشاءاللہ بگوشت۔ درو انشاءاللہ بگوشت کہ رمضان چی پد بھی انشاءاللہ من پنچ وقت نماز پابندی کئیں۔ نماز رمضان چی پد بھی من تلاوت کنوک بی۔ رمضان چی پد بھی من وتی اللہ گپانی زوروک بی۔ اگاں ای عزم منی تی بو، انشاءاللہ رمضان تو ہما وڑ وتار بنائنے۔ رمضان یک قالبی، یک سانچئی۔ یاد بدار، قالب توکا ما چیزا مان کنے، قالب وتی شکلار در کنت۔ سمجھتے نا؟ ہمے پیم رمضان اگر تو وترا ہما وڑ بنائینگ لوٹے، انشاءاللہ تو وڑ بنے۔ رمضان ءَ وتی تہجدانی پابندی، وتی نمازانی پابندی، تلاوت ءِ پابندی، دروگ نہ بندگ، غیبت نہ کنگ، اے درسیں چیزاں چی تو وتارا بہ بچارین، رمضان ءَ چی بعد بھی ناممکن ہے کہ تو پدا اے چیزاں بکنے۔ چیا تو وتارا سانچہ ہی دات۔ رمضان در اصل ءَ تئی اصلاح کنگ ءِ واسطہ انت۔ اگر رمضان ءَ من تو نہ سدرتاں، یقین بکن پوری زندگی منی تئی ہمے حال بی۔ پمیشا اللہ رسول حدیث ہے، تباہ ببات، برباد ببات، ہما مردم کہ رمضان ماہ اتک و آئی ءِ ایشی ءَ چی باوجود آئی ءِ مغفرت کنگ نہ بوت۔ تو نوں اندازہ بجائیں، گونڈے گپے نہیں۔ مقصد چی انت اے گپے؟ مقصد اے گپے ایش انت کہ رمضان ماہ ترا بنائینتگ و تیار کتگ و درو کتگ و دیما داتا۔ رمضان ماہ یعنی اللہ تئی رحمت و مغفرت و جہنما چی خلاصی و تئی سدرینگ و تئی سجہیں چیزان اللہ پاکا چو تشتے توکا کتا ترا داتا۔ رمضان اگر یکی نہ سدری، ایشی مثال ہمیش ہورے سرا اوشتاتا، ظالم تر نہ بیت۔ اگر یک مردمے ہورے سرا نوکے چیرا بوشتی تر مہ بی، گڑا رمضان ءِ توکا نہ سدروکیں مردم ءِ ہمے حال انت۔ رحمت ءِ ہور انت، پدا نوکے چیر انت۔ اللہ ءِ رحمت قدم قدم ءِ سرا تئی واسطہ بوگا انت۔ اللہ و حدیث قدسی ءِ توکا اللہ رسول فرمائن، اللہ پاک فرمانی، "الصوم لی وانا اجزی به"، روچگ خاص منی واسطہ، اشی بدلہ من اللہ وتی شان ءِ مطابق دئیں۔ اللہ شان، اللہ کجام وڑا دنت؟ اللہ پاک فرمانی، اشی بدلہ من اللہ وت ترا دئیں۔ نو اللہ چون ترا داں، چے وڑ ترا داں؟ یعنی من تو امت محمدی میں حال ہمے بی بی کہ رمضان ما روچگ مبا، سمجھتے نا؟ رمضان ما نماز مکنا۔ علماء کرام وقتا چی گپ جتا، آج تک کی گپ۔ یعنی جنین آدم 95% جنین آدم ہما جو روچگ بنتی، جنین آدم قوم۔ لیکن یاد بدار، پدا افسوس گپ اش کہ جنین آدم توکا یعنی کہ 70% جنین آدم ہما جو نماز نہ کنت۔ بعض جنین آدم روچگ بی بلے نماز نہ کنت۔ حالانکہ وتی مطلب اش کہ صفائی توکا انت، بلے نماز سستی کننت جنین آدم، بلے روچگ دارنت۔ تو یعنی باید ہمیش انت کہ جنین آدم ہم تہیہ بکننت کہ ما وتی روچگاں داراں، وتی نمازاں قائم داراں۔ اور من و تو بھی، میں توکا بھی بعض مردین ہستیں ہمے وڑیں کہ روچگیں بلے دپگیں، یعنی نماز نہ کنت، یعنی عجیب و غریب۔ مردم یعنی کہ حیران انت، اللہ یک حکمی منی، یکی نہ منی۔ افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض؟ اللہ یک حکمی منی، یکی نہ منی، چونی کاری؟ تو منی عزیزاں، بہرحال اے رمضان مزنیں یک قدر و عزتی منا ترا کنگی انت، اگر من تو کامیابی لوٹاں۔ و مروچی منی موضوع زکات متعلق انت۔ تو منی عزیز، زکات اللہ حکم انت۔ زکات فرض انت، انچو کہ نماز فرض انت۔ قرآن توکا جاہ بجاہ اللہ پاکا اودا کہ نماز حکم داتا، زکات گون انگو۔ زکات انچیں بلائیں یک فریضہ ای۔ زکات یک بلائیں اللہ حکمی۔ چہ اللہ پاک نہ لوٹیتے کہ ماحول توکا، معاشرے توکا، یعنی کہ مال صرف سیٹانی کرا بہ بی، مال صرف یکیں بس گورمے توکا بہ بی، مال یکیں جاگہ منجمد بہ بی۔ اللہ پاک لوٹی مال بچکری، امیر چی غریبانی کرام بروت، آ بھی بلا عوض، بلا عوض۔ یعنی کہ تو یکے را کار پرما تو آرا زر دات کہ زکات، چو زکات ادا نبی، تو آرا کار پرماتا۔ زکات یک انچیں عملے، یک انچیں مطلب اشے کہ چیزے کہ آ بلا عوض ترا دیگی، چاہے آ تئی ہچ مبی، شرط ہمیشیں کہ مسلمانی بس بہ بی۔ غیر مسلمان تو زکات داتی، زکات ادا نہ بی، ہاں، آرا صدقہ بدے نفلی، آرا صدقہ بدے، انچو نفلی صدقہ، زکات قطعاً آرا نہ دیے کہ زکات ادا نہ بیت۔ تو بہرحال اللہ پاک قرآن توکا جا بجا فرمائنیت کہ زکات ادا بکنیت۔ اور اللہ پاک فرمانی، وسیجنبها الاتقی الذی یؤتی مالہ یتزکی۔ من جہنما چی بچاری ہر ہما مردمارا کہ آ پرہیزگاری وتی مالا داں، زکات انداں، وتی مالا پاک و صاف کنت۔ تو معلوم بو کہ زکات کشگ تئی جہنما چی بچگے ذریعہ ایں اور اللہ خوشنودی ذریعہ ایں۔ زکات کشوکی مردم، قرآن اللہ پاک فرمائنگا، خذ من اموالہم صدقہ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ او منی نبی، مردمانی مالانی زکاتاں بگر اور پدا اشانا پاک بکاں، اشانا صاف بکاں، بلی زکات چی پاک و صاف باں، اور پدا اشانی واسطہ دعائے خیر بکاں، چیا کہ زکات کشوک کہ زکات داں آئی واسطہ کہ دعا کنگ بی، اے دعا یعنی قابل قبول انت۔ ان صلاتک سکن لهم، آنی دل بھی مطمئن بی۔ اور ہر مردم واسطہ تو دعا کو، دعا کہ قبول بی، قبولیت مسترین نشانی ہمیشی کہ دیمے مردمے دل سکون بی، آئی دل توکا راحت کیتی۔ تو ادا چی معلوم بو کہ زکات کشگ مردمارا راحت دنت۔ سجین دنیا پریشان ہے کہ ما خوش بی بیں۔ ہر مردمی پریشان ہے کہ ما خوش بی بیں۔ وتی خوشحال کنگے واسطہ کا پریشان ہے۔ اگر یک مردمی محنت و مزدوریاں ہیں، ہمیں واسطہ کہ ما خوشحال بی بیں۔ یک مردمی اگر فیکٹری جتا، یک مردمی اگر ملازمت کنگائیں، کچھ بھی کنگائیں، پریشان چیا کہ ما خوش بی بی، منی مستقبل خوش بی بی۔ تو اللہ پاک فرمائنگائیں کہ خوشی دراصل و ہمیں چیزانی توکائیں۔ الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ ذکر، اللہ گپ زورگ، اللہ یاد توکا دل سکون بنت۔ تو یاد بدار، وقتی کہ دل سکون اللہ تئی ہمیں چیزاں توکا کتا، تو زکات بکش، بچا چون تی دل خوش بی، چون تی دلارا قرار کیتے۔ چیا اگر تو زکات نہ کشے تو بزاں بخیلی۔ اللہ را بخیل سک ناپسندیں۔ اللہ را بخیل گما سکاں سک ناپسندی است۔ حدیث توکا انت کہ بخل جہنم درچکی، آئی شاہڑ دنیا توکا شنگاں۔ بخیل دراصل ہمیں شاہڑا را گتا، جہنم ہمیں درچکا را گتا۔ اے جہنم ہمیں شاہڑ، ہمیں درچک اشرا سیدھا بہ جہنم دور دنت۔ تو چی واسطہ گڑا بخیلی مردم بکن؟ اللہ کہ یک مالی ترا داتا، تو پرچا اللہ حکم مطابق پدا خرچ نہ کنے؟ و اللہ صاف فرمائے لگا، کئی لا یکون دولۃ بین الاغنیاء منکم۔ یہ اللہ گوشی، من نہ لوٹی کہ مال صرف اغنیانی درمیان بچکری، بلکہ مال غریب تک بھی سر بی بی۔ نو تی مال غریب چون سر بی؟ زکات صورت سر بی۔ وقتی کہ زکات حکم اللہ رسول نافذ کت، حضرت ابوبکر و حضرت عمر نافذ کت، حضرت عثمان و حضرت علی نافذ کت، زکات صحیح معنی وقتی کہ آ نفوذ توکا ات، قائم ات، تو درگیج باریں حضرت عمر دورا غریب بوتا، انچو پٹک لوٹتا، ڈنی ڈنی دور دور برو مردم بپٹ۔ زوروک نہ بوتا، چیا؟ اللہ پاک نظام توکا مزنی خیر و برکتی ما، مزنی اشتو خیری ما۔ لیکن وقتی کہ من تو کہ اے چیزا نہ کناں، نتیجہ چی در کیت؟ منی تی جندے برات، گوار، ناکو، ترو وغیرہ، ہمیں رمضانی ماہ کہ زکات کشگے ماہ انت۔ یعنی اللہ نہ گوشتا کہ رمضان زکات بکشے، لیکن چونکہ مردم یک ٹیم مقرر کتا، زکات ہر کسی ہما ٹیم با کشگی کہ آئیے سال پورا بی۔ زکات مثال ہمیشی کہ یک شنکی سال کے سال گشت بی نو آئی قربانی روا بی۔ تو زکات بھی ہمیں وڑا ہیں۔ زکات تر مارو چا مال ملے، سال پورا بو، بس خلاص نو آئی زکات کشگی۔ لیکن مردم وتی سہولت واسطہ وقتی کہ رمضان آ را زکات ماہ کتا، شر اشتو کا کوئی خرابی نہیں، ثواب ہم گیش با۔ تو رمضان ماہ، دومی لفظاں توکا یعنی عوامی زکات کشگے ماہ، ای ماہ توکا تئی برات و تئی گوار و تئی ترو و تئی تروزت، تئی ناکوزت گژنگ ببا، جبکہ اللہ ترا داتا، تئی توکا ہچ کمی نیست، تئی ہمسایگ رمضان ماہ ہم گژنگ ببن تو، جبکہ اللہ ترا داتا، اللہ شتر زان کہ ترا من چچو داتا، تو اللہ کرا چیر بے، سوال پیدا نبی۔ تو منی عزیزاں، رمضان ماہ انت، اشی توکا مردمانا یعنی کہ چی گوشنتی خوشی بھی دیت۔ اینہ کہ رمضان ماہ ہمسایگ و ہمسایگا جنگیں، رمضان ماہ ہمسایگ دپ پچیں، رمضان ماہ ہمسایگ ہمسایگا را تکلیف کنگا انت، رمضان ماہ یکی دومیا را پریشان کنگا انت۔ تو اللہ رسول فرمائنت، لا يدخل الجنہ، جنت نہ رو مردم کہ آئی ہمسایگ چرائی چی تکلیف بھی بیت۔ ہمسایگ چرائی چی پریشان بہ بیت۔ خاص کر رمضان اے چیزانی باز خیالداری کنگ لوٹی۔ تو بہرحال عزیزان گرامی، سورہ توبہ توکا اللہ پاک فرمائیں صاف صاف زکات نہ کشوکانی بارہ۔ رب فرمائنگائیں، والذین یکنزون الذهب والفضة، ہما مردم کہ سہر و چاندی جمع کننت، ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم۔ پد ایشی خرچ نہ کننت اللہ راہ، اشان دردناکیں عذاب بہ بیت۔ چونکہ من طبیعت چیزی روچ شر نہیں، تو بہرحال طبیعت بھی تقاضا پیش بوگا ہیں نونا۔ کمکے چو ڈسٹرب بوگا ہوں، طبیعت وجہ چی۔ تو اللہ پاک یعنی بالکل اے چیزاں مطلب اشیں کہ پسند نہ کنت کہ یک مردمے مطلب اشیں کہ چی گوشنتی سہر و زر جمع کنت و اللہ راہ خرچ نہ کنت۔ یوم یحمی علیہا فی نار جہنم، ہمے تئی سہر، تئی زر، ایشرا چی کنگ بیت؟ گرم کنگ بیت، ایشرا تاپگ بیت جہنم آسے توکا۔ فتکوی بہا جباہہم، پدا اشیا چہ چی بی؟ اشیے مطلب اشیں کہ اشی جباہ یعنی اشی پیشانی وغیرہ نہ داگ دیگ بیت، و جنوبہم، اشیے کشان داگ دیگ بیت، و ظہورہم، اور اشیے مطلب بڈا را داگ دیگ بیت۔ اور چی گوشگ بیت؟ گوشگ بی، ہذا ما کنزتم لانفسکم، ہمیش ات کہ تو وتی واسطہ کنز کت و جمع کت، فذوقوا ما کنتم تکنزون، نو بیا اشیے یعنی کہ سزا بور، نو بیا اشیے، ابا چی گوشنتی، ہما جو مالی تو جمع کتا، نو اشیے ہما جمع کنگے وتی بخلا بور، یعنی نو اشرا ہمے سزا دیگ بیت۔ نو وقتی کہ اللہ پاک ترا ای چیزا فرمائینگا انت، نو اللہ قرآن، اللہ جند ترا گوشگا انت، ایشی چی باوجود اگر مردم مکن، تو اے سکیں بلائیں مطلب اشیں افسوسناکیں گپے بیت کہ اللہ پاک فرمائنی، بیا مروچی ترا متی مال وجہ چی ترا ما اشی سزا دے۔ نو تو چی کنے گڑا؟ صاف ظاہر اللہ دیما تو اوشتات کنے، سوال پیداک نبیت۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنیت، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من آتاہ اللہ مالا، اللہ ہر کسارا کہ دات مال، فلم یؤد زکاتہ، وتی مال زکات نکشی، مثل لہ مالہ یوم القیامہ شجاعا اقرع لہ زبیبتان، آئی مال قیامت روچا یک ماری شکل توکا مشکل کنگ بی، اور آرا مطلب اشیں کہ باقاعدہ خطرناکیں چم پر بی، اور اشی مال اشی واسطہ مسلط کنگ بی، یطوقہ یوم القیامہ، اشی گٹا گورا لوب دیگ بیت، اشی گورا توک کنگ بیت۔ ثم یأخذ بلحزمیہ، پدا اشی کچکاں، یعنی بشدقہ اشی کچکاں ہمے مال، مطلب اشی گیتی۔ اور اے مال اشرا ڈنگ جاں، ثم یقول انا مالک انا کنزک، نو گوشی من تئی مال اوں، من تئی خزانہ اوں، من تئی مال اوں جمع کتگی، من تئی ہما خزانہ اوں کہ تو منا جمع کتا۔ تو منی عزیزاں، پد اشی چی بعد اللہ رسول صلی اللہ علیہ وسلم قرآن آیت باقاعدہ ونت۔ اللہ رسول قرآن آیت ونت اور فرمائنتی، فلا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خيرا لهم بل هو شر لهم سيطوقون ما بخلوا به يوم القيامة۔ ہما مردم کہ بخیل انت، وتی مالا اللہ راہ خرچ نہ کناں، یعنی زکات نہ کشنت، آئی گپا گل مباں کہ ما شر کنگاں، مئے واسطہ شری کہ مئے مال جمع بوگا انت، مارا بینک بیلنس بوگا انت، مئے مال بڑگا انت، اے گپا گل مباں، اے آنی واسطہ یک برائیں گپی، آنی واسطہ یک سکیں نوشیں گپی، آنی واسطہ سکیں خرابیں گپی، چیا کہ اے مال قیامت تا پد اشی گورا توک کنگ بیت، قیامت تا اشرا اشی ذریعہ چی عذاب دیگ بیت۔ تو منی عزیزاں، وقتے کہ تئی مال قیامت تا تئی واسطہ عذاب سبب بنے، گڑا چی فائدہ بوت؟ یعنی چی، گڑا چی فائدہ چی بوت؟ یعنی مردم ہما کاری بکن کہ آرا فائدہ بی۔ سمجھتے نا؟ آ کارا را کہ فائدہ نہ بو، آ کارے کنگا را ہچ مقصد نہیں، صاف ظاہر ہے۔ پمیشا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، قال رسول الله صلى الله عليه وسلم، ما من صاحب ذهب ولا فضة، ہر ہما مردمے کہ آرا سہر و چاندی است، یعنی زر و مالی است، لا يؤدي منها حقها، آئی حق ادا نہ کنت، الا اذا كان يوم القيامة، قیامت روچ بی، صفحت له مصافح من نار، جہنم تختی بنائینگ باں، آئی واسطہ چیرگیجگ باں۔ ہما تختی یعنی کہ تانبہ ءِ یا کہ کجام مطلب اشیں کہ سرخ کتگیں تختی آئی واسطہ چیرگیجگ باں۔ تو پدا اشیا چی بعد اشرا ہمی تختی سرا واپینگ بی۔ اور اشرا ہمی تختی سرا واپینگ بیت۔ کما بردت عیدت لها، ہر وقتا کہ سرد بو پدا گرم کنگ بیت۔ اور ہمی پیما اشرا عذاب دیگ بیت۔ فیحمی، پدا اشرا داغ دیگ بیت۔ اور اشی دیم و اشی کش و اشی بڈانا۔ چیا؟ تو زکات پرچہ نہ کشتا؟ تو زکات کشگ منی عزیزاں فرض ایں۔ آ چیز کہ فرض ایں، آ لازم کنگی انت۔ فرضا چی کس سبک دوش بوت نہ کنت۔ فرض، فرض بیت۔ لہذا اے مال کہ ترا اللہ داتا، پرچہ تو اللہ ءِ راہ ءَ خرچ نہ کنے؟ قارون گوشت کہ من وتی کمال ءَ چہ مال حاصل کتا۔ موسیٰ گو اے مال ترا اللہ داتا۔ حضرت موسیٰ علیہ السلام ءِ ناکوزتک ات، گوشتی نا، من وتی ہنر ءَ چہ مال کمائینتا۔ او پدا وتی مال ءِ شو پیش دارگ ءِ خاطرا سجہیں وتی مالانا وتی مطلب اشیں اشترانی سرا کو، ہما مال جو چست کنگ باں، سہر و زر و ہما جو ظاہری اموال اتاں، اور اے غلامانا چابی گون اتاں کہ ہر یکے بزاں کہ واجہ خزانانی چابی ایش، اور اے مالانا زرت و مخلوق ءِ توکا تت کہ من شو پیش کی وتی مالے۔ وتی مال ءِ شو ءَ پیش داری مردمانا۔ کمزور ایمان والاں گو چونیں خوش قسمتی، چونیں لکی، چونیں نصیب والائی کہ چچو مال است۔ وقتی کہ پدا اللہ زمین ءَ را حکم دات کہ قارون ءَ را بپلک، زمین اللہ ءِ حکم ءِ زورگ ءِ واسطہ تیار ات۔ اور قارون گوں وتی سجہیں مالاں جو شو ءِ توکا اتکگا، شوق پیش دارگا ات، سجا گوں وتی مالاں زمین ءِ توکا ایر پترت۔ نوں مردماں گو، نوں ہما کہ زی گوشتگا چونیں خوش قسمتی، گوشی شکریں اللہ کہ تو مارا اے مال ندات و مارا تو بچاری۔ چیچو ذلت بو قارون ءِ واسطہ۔ سمجھتے نا کہ آ گوں وتی مالاں زمین ءِ توکا ایر بکت۔ قارون ہلاک شد کہ 40 خانہ گنج داشت، نوشیروان نمرد کہ نام نکو گذاشت۔ 40 خانہ ظالما را، مطلب چی؟ 40 بینک یعنی ایشرا است ات۔ 40 بینک خزانانی مالک ات، لیکن ہلاک بوت۔ اللہ پاک ءَ ہلاک کت۔ تو یعنی ما مسلمان چی واسطہ مطلب اشیں کہ مال ءِ محبت مئے دل ءِ توکا ہمے قدر اتکا، ہمینچو کہ ما زکات تک مکشن۔ تو بہرحال اے عادت ءَ مردم یلہ بدن۔ اے کاری نہیں، اے کرداری نہیں منی عزیزاں۔ وتی خوشی ءِ گوما وتی زکاتاں بکشت۔ جنین آدم ءَ ماشاءاللہ اللہ گیشتر کسارا بدیا، چچو چچو سہر است۔ سمجھتے نا، 100 100 سہر، بازار گیشتر، بازار کمتر، 7.5 تولہ سہر ترا بو، آئی زکات تئی سرا فرض انت۔ 52 تولہ و نیم چاندی ترا بو، زکات فرض انت۔ موجودہ ریٹ ءِ مطابق 131,000 ہر کسارا بوت، اے زرارا سال پورا ہی آرا زکات فرض انت۔ تئی ہرچ مال تجارتی کہ تو بہائے واسطہ ڈیزلاں تئی دکان پریں، دگہ سامان تجارتاں بہائے نیت، بہائے قیمت، قیمت فروخت مطابق آئی زکات ترا کشگی انت۔ یک چیزی مثلاً تو کراچی ءَ زو 5000 ات، تو ادا آئی ءَ را بہا کنے 7000 یا 8000، ہما بہائے قیمت بیت۔ چیزے ریٹ کپت، تو زرتا 10,000، ادا 5000 بو، ہمے مطابق پدا آئی زکات بیت۔ ریٹ بڑھتا، قیمت فروخت مطابق زکات بی۔ ریٹ کپتا، ہما کپوکی قیمت مطابق زکات بی۔ تئی مال تجارت، آئی زکات ترا کشگی انت۔ اور سہر و زر یہ چونائی ایشانی زکات انت۔ بلے ایشی چہ علاوہ جو مال تجارت انت، جیسے تو دکانی است، جیسے کہ ترا بہائے واسطہ گاڑی است کہ بھائی گاڑی برائے فروخت، زمین برائے فروخت، ہرچی برائے فروخت، آئی زکات ترا کشگی انت۔ ہاں، اگر ترا را دکان استی پہ کرایہ چاڑینتگاں، ایشان زکات نیست۔ ہاں، ہما سالے جو کرایہ باں چچو ہمانی زکات انت۔ ترا مثلاً اشیں کہ زمین استیں، چکانی واسطہ ایر کتگاں یا بہائے واسطہ نہیں، انچو ایراں، ایشان زکات پر نیست۔ مثلاً یک مردمی ارے ایرائے گورا ایں، بہائے واسطہ نہیں، ایرائے دستا ایں، تی وتی کرا ایں، یا ایرائے مالک ایں، بہائے واسطہ نہیں، وتی استعمال واسطہ زکات پر نیست۔ لیکن سہرا را ہر حال زکات پر، زرا را ہر حال زکات پر، و مال تجارت را ضرور زکات پر۔ اور زکات کشگ واسطہ مطلب اشی شریعت ترا آسانی داتا۔ اگر تو وامدار ہے، بروتی وامن در کا، ہما باقی زر جو بچانی زکات کش۔ 10 لکھ ترا است، برے 5 لکھ ترا وام پر، 5 لکھ کے زکات بدے۔ ای وڑا آسانی ہے۔ مقصد اشیں کہ ہما مطلب تئی زر کہ تئی وامان چی الگ جو تئی واسطہ بچن، ترا آہانی زکات مطلب اشیں کشگی۔ ہاں، اگر قسطی وام، مطلب تو 20 لکھ وام کتا، بلے قسط سر دیگا، گڑا قسط مطابق بس ہما یکی ماہ قسط در کے باقی زر تر دیگی انت۔ سمجھتے نا؟ اگر دگرارا تئی زکات پر، دگرارا تئی وام پر، آہانی بھی زکات ترا کشگی انت۔ دگرانا تئی زر مطلب وام پر، آہانی زکات ترا کشگی انت۔ ہاں، اگر ہما مالی کہ نو بالکل تو ناامید ہے، نو گڑا آ ترا ملاں، گڑا سجیں گزشتہ زکات کشگ لوٹا۔ لیکن اگر تو امید توکا ہے، زندگی یعنی کہ وامی، گڑا آئیے لازم زکات ترا کشگی انت۔ او تئی وام دگرانا اگا پر، مطلب اشی تو اگا وامدار ئے، آنی پدا ترا زکات کشگی نہیں، آ منہا کنگی۔ تو لہذا وتی زکاتانی سک سک خیالداری منی عزیزاں کنگی انت۔ اور اگر تو زکات خیالداری نہ کت تو ایشی توکا بربادی انت، ہر چیزا را زکات انت۔ حتیٰ کہ اللہ رسول فرمائیں، عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لکل شیء زکاة، ہر چیزا را زکات، ہر چیزا را زکات پر، وزکاة الجسد الصوم، اور تئی جو جسم ایشی زکات روچگ انت۔ مطلب ایشی اللہ جو ترا روچگ پرمائی چیا کہ تئی جسم زکات اللہ پاک ترا چی گرگ انت۔ تو یعنی زکات ہر چیزے توکا استیں، نہیں کہ تو بگوشے کہ زکات آرا مطلب اشیں کہ لازم ہے کہ مردم آرا کشگی زکات۔ اگر یک مردمی مطلب اشیں آرا پس اس، گوک اس، پس چرگ آیاں، گوک چرگ آیاں، چرگے توکا آیاں بھی زکات پر۔ تو زکات 2.5% کشگی۔ سمجھتے نا؟ یعنی کہ ترا 40,000 سر 1,000، 80,000 سر 2,000، لکھ سر 2,500، ای زکات ترا کشگی۔ اگر زمین والے ئے تو گڑا عشر و نصف عشر ای زکات کشگی انت۔ اگر ادا گندی مثلاً اورے سر چلگا انت، ترا آئی 10 کلو سر 1 کلو اشر شا عشر۔ اگر تو وت آپ و ڈیزل کنگا ئے، وت مطلب اشی خرچہ کنگا ئے، گڑا نصف عشر یعنی 20 کلو سر 1 کلو۔ یہ حال ہیں، لازم زکات کشگی۔ بلے مئے چی حال انت؟ یہ بلائیں دشتا چچو کٹگ بوگا انت۔ کٹگانی مطلب تو برو ریٹا جست کن، سمجھتے نا، کجا آسمان سر انت۔ یک بچکی ویڈیوی بنائینتا کہ کٹگ گوشی رمضان ساری 50 بوتا، نو 120 گی۔ ویڈیوی بنائینتا کٹگار آگ دا چو مان برگاں گوشی، ای کٹگ گوشی 340 گی۔ پدا مارا کندینتی گوشی کہ وت یعنی ویڈیو مردم بچاری کندگ کہ گوشی گڑا ہچو کہ کٹگی بھی گڑا مردم 1200 بدا۔ یعنی کہ یہ وڑا مطلب چے بیچارہ بزگیں۔ او پدا چکے چی گزارش کنگا ایں، مطلب اشیں کہ چہ انچینیا چی کہ آئی چی ہچ امید نہیں کہ آئی وڑی کاری بکن کہ آ تئی مطلب نرخا یا کہ ریٹا کم کت بکن۔ بس چی کنے نو ہما کوری سرجنگ انت۔ ای بلائیں دشتا کٹگ بھی اشنا سوگند بدے بگو چما عشر کشے۔ اشنا قسم و سوگند بدے بگو تو نصف عشر کشے یا کہ عشر یا نصف عشر ہرچی کہ تئی مطلب زاری میرانی ڈیم آپا ورگائیں و ترا خرچہ ہی و نہیں۔ میرانی ڈیم آپ ہیں۔ ہما آپا مطلب اشیں کہ تو خرچ کنگا ترا عشر کشگی۔ اگر واللہ عشر بکشاں تو مطلب اشیں کہ غریبانی واسطہ کٹگ گرگے ضرورت پش نہ کپی۔ لیکن کچھ ہی وڑی چیز۔ غریب رمضان کہ کے گیشتر بزگ بی، رمضان کہ کے غریب گیشتر مصیبت سرا گیش بنت۔ تو منی عزیزاں، ای وڑا چی مردم پرہیز بکن، ای چیز سک نقصان دا مردمار۔ اور ای رمضان توکا دگے جو یک چیزی استیں، آ فرض ہیں، آ رکشا صدقہ فطر۔ ای بھی فرض انت۔ حدیثاں توکا لفظ فرض استعمال بوتا۔ فرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لفظ فرض استعمال بوتا۔ سمجھتے نا؟ تو لہذا صدقہ فطر کشگ بھی فرض انت۔ صدقہ فطر وتی طرفا، وتی نابالغی چکانی طرفا، ہر مردمارا صدقہ فطر کشگ فرض انت۔ عن ابن عباس رضی اللہ عنہ قال، فرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم زکاة الفطر طہرة للصائم من اللغو والرفث وطعمة للمساکین۔ سمجھتے نا؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم صدقہ فطر فرض کتا۔ اشیا چی تئی رمضان جو رفث باں، گناہ باں، لغو باں، سمجھتے نا؟ ای درو ختم کنگ باں۔ ای درو ای تئی گناہ معاف کنگ بنت۔ ای تئی روچگ دارا را پاک و صاف کنت۔ تئی روچگانی توکا جو غلطی ہیں، اشانا پاک و کنت۔ مطلب اشیں انسان روچگے دوران کمو غلطی کنت۔ ای درو ہمشی وجہ چی پاک صاف بنت۔ حتیٰ کہ ہما گونڈو کہ مطلب آئی سر روچگ فرض نہیں بی، آئی طرفا بھی صدقہ فطر، مطلب ای رمضان یک احترامی، آئی طرفا چی بھی صدقہ فطر آئی پتے سرا فرض و واجبیں کہ ادا بکنت۔ تو لہذا ای چیزا ضروری انت۔ اللہ رسول فرمائے، من اداها قبل الصلاة فهي زکاة مقبولة، یعنی عید نماز چی ساری ساری تری ادا کنگی انت۔ رمضان توکا کجام بھی ٹیم بے تو ادا کت کنے۔ رمضان چی ساری یعنی ادا نہ باں کہ رمضان پر نہیں، لیکن رمضان توکا ای ادا کنگی انت۔ اگر یکی عید بوت تو ادا نکو، رمضان بوت تو ادا نکو، گڑا پدا آئی نیمگا چی صدقہ بی، آ ثواب، آ جو خوبی، آ انعام جو آئی واسطہ یار نرسنت۔ تو لہذا ای پوری ماہ مردم یعنی کہ وتی صدقہ فطرہ ادا بکنت، نیت بکن کہ ای منی مطلب اشیں چکانی فطرہ، یک چکے دیے، یا بری دو چکے دیے، ماہ مزن ہے تو دیاں کا کم کم ماہ۔ وتی طرفا، وتی چکانی نابالغانی طرفا لازم مردم وتی صدقہ فطرہ بکشی۔ اور صدقہ فطر یعنی کہ گندما چے احتیاطاً 2 کیلو ہے، چونہ یا 1.75 کیلو بن، بلے احتیاطاً 2 کیلو مردم بدن۔ او باقی جو، نا، کشمش، آدگہ چیزاں چے 3 کیلو۔ تو یعنی گندم حسابا انو کیلو 150 روپیہ ہے۔ تو احتیاطاً 300 کلدار، 300 کلدار ہر وتی چکے طرفا، وتی طرفا، اگر یکی وتی بالغیں چکانی نیمگا بھی داں شر ہیں، تبرع ہیں، احسان ہیں، اگر نہ داں بالغیں چک وتی وب بھی دیاں۔ تو بہرحال ای لازم انت مردم سرا، بلے بہتر ہمیشی کہ ہر مرغ بال وت۔ آ کہ سیریں مردمی لازم نہیں کہ وتارا گندم سر بداری۔ سیریں مردم بادیں جوے سرا، نائے سرا، کشمش سرا وتارا بداری۔ سمجھتے نا؟ جوے مطابق باں یعنی کہ 525، نائے مطابق باں 700 اور کشمش مطابق باں 2800، یعنی کشمش مطابق سیریں مردم بایدیں بدن۔ چہ ای دیگا چی غریبی گدو بی، غریبی عیدا خوشو بی۔ تئی ہمیشی دیگا چی یک بیچارگی روچک شتر باں۔ تو باید ہمیشی کہ مردم شتریں وڑیا بدنت۔ اگر یک مردمی مریضیں، روچک داشتنا کماشی، بایدیں کہ آئیے، مطلب اشیں کہ پوری ماہ صدقہ فطرہ مردم بکشی۔ نو ہمیں مطابقہ، مطلب گندم مطابقہ 9000 باں، جو مطابقہ 15750 روپی باں، نائے مطابقہ 21000 باں، کشمش مطابقہ 8400 باں، 8400۔ تو بایدیں مردم وتی کماشانی نیمگا، یا کہ ساری تی کماشی وفات بوتا، دگہ مردمی آرا رمضان فطر پراں، اور ہمیں پیما مطلب شی نماز بھی ہمیں فطر مطابقہ، یعنی کہ ما چی وشتی قیاساً، بلے روچگے و حکم موجود ہے قرآن توکا کہ طرف فدیہ دیگی۔ نماز قیاساً ہمیں مطابق ہوتا، اگر یکی نماز قضا بوتگا نہ کتگی وفات بوتا، تو ہمیں مطابقہ آئی صدقہ فطر ہر نماز مطابقہ بدے۔ تو ایشا چی چی بیتی؟ آئی انشاءاللہ امید ہے کہ عذاب تو تخفیف بی، اللہ پاک معاف کو، امید ہمیشی۔ من تو آئی پسماندگا، من تو آئی پد پشتا، من تو آئی پشت پدا، من تو آئی وارثاں۔ سمجھتے نا؟ پت میری آئی مال وراثت، من تو دمان رواں، مطلب اشی کہ وتی حقا گراں۔ ہاں، کہ منا منی انچو حق انت، پتے مالا چی، گڑا ہمیں پتارا کہ صدقہ پر، روچک پر، نماز پر، گڑا منا ترا حق نہیں کہ من تو مطلب اشی آئی جاگہ بدیاں، بایدیں کہ من تو بدیاں۔ تو بہرحال کہ صدقہ فطر ضرور ادا بکنت۔ صدقہ فطر مطلب اشیں کہ پوری رمضان توکا ادا کنگ بیت۔ ڈنی مردم آ کہ وت ڈنا نشتگاں، ہما اودے مطابق وتی صدقہ فطرہ ہما درم و دینار مطابق بکشت و بایدیں ملکا انگو راہ بدیاں۔ چہ ادا غریب سک باز ہے۔ اگر تی چک ہمیدا نشتگاں، آنی و ہمیدے حسابا بدے۔ سمجھتے رہا؟ نو ما مطلب اشی ہم یکیں گپارا داشتا کہ بس گندم حسابا صدقہ فطر دیگی، حالانکہ وڑ نہ انت۔ حدیث توکا چاریں چیز موجود انت۔ حدیث توکا آ کشمش بھی بارہ موجود ہے، من زبیب۔ حدیث توکا کشمش بھی موجود ہے۔ حدیث توکا من تمر بھی موجود ہے۔ سمجھتے ہیں نا؟ من قطن بھی موجود ہیں۔ تو بہرحال بایدیں کہ ما شما ہما حدیث مطابقہ وتی گنجائش، من شعیر بھی ہمیں حدیث توکا موجود ہے۔ نو ما شما یکیں گلہ مطابق وتارا مداریں۔ صدقہ فطر بایدیں کہ ہر انسان بسمجھی کہ ای فرض ہے۔ سمجھتے ہیں نا؟ نو ہما مردما رداک۔ باز مردم گوشی، واجہ منا و ہچ نی، منا دگری صدقہ فطر داں، گڑا من پدا بدی، ترا کہ دگر ادا بس ترا بو۔ صدقہ فطر واسطہ یہ نہیں کہ مردمارا سال پورا بی بی۔ صدقہ فطر ہمیشہ کہ ترا گنجائش کہ لگت، ترا مرچی روچا یکی ہمیچو زر دات کہ ترا صدقہ فطر تی درت کت کنن، تو بھی وتی ہم بدے۔ تو صدقہ فطر باید ہر مردم، اللہ رسول فرمائے، من ذکر او انثی، مردین چہ جنین، حتیٰ کہ اللہ رسول فرمائے، گونڈویں، گونڈو نابالغ تک وتی صدقہ فطر آنی بھی بدیت کو۔ تو وقتی کہ نابالغیں چکار صدقہ فطر پر، گڑا بالغ وت سوچ بکن، گڑا آرا چون پر نی۔ تو منی عزیزاں، ای چیزے توکا وتارا سست مدارت۔ کوشش کنے وتی ہمسائے کہ غریبیں، کہ بزگیں، سمجھتے نا، انچیں انچیں مردمانی ہشت ہشت چکاں، 10 10 چکاں، بلے بیچارہ کی سجیں چکانا گد دوت کو دات نہ کنن۔ سمجھتے نا، ای چکانی واسطہ مطلب ہچ کت نہ کنن۔ چونائی من تو چچو قسم وراں، قسمانی کفارہ اللہ قرآن توکا فرمانی، او کسوتہم، کہ گد گورا بھی دے غریبانا۔ تو بایدیں کہ ما شما مطلب اشیں کہ وتی چچو قسم ما پروشتگاں، آنی کفارہ ادا نہ کتا، بایدیں ما گدے صورت ای رمضان کفارہ ادا بکنے وتی، سمجھتے نا؟ نو ہما مردم کہ آ نہ صبح بیگا نان دات کن، نہ گد گورا دات کن، ہمائی واسطہ کہ سے روچ پد مت پد روچگ بہ بی۔ باید ما شمے توکا کسے را گنجائش است، یعنی ای موقع انت رمضان ماہ من تو وتی قسمانی کفارہ ادا بکنی۔ صبح بیگا نانا چی مراد اشی سحور و دبوج تو دات۔ سمجھتے نا؟ ابا ایتی سحور زراں، ایتی دبوج زراں۔ صبح بیگا تو دا وتی قسم کفارہ۔ تو اللہ پاک فرمانی 10 مسکینان صبح بیگا نان بوارینت۔ نو اگر 10 مسکینان تو صبح بیگا نان دات یا 10 مسکینان گد گورا دات، ای رمضان چچو مردم خوش بی۔ تو بہرحال ای چیزانی توکا وتارا مردم یعنی کہ ٹیٹ بداریت، بہرحال دعا بکنت کہ اللہ پاک منا و ترارا جب تک زندگ کنت، اے حکمانی سر عمل توفیق نصیب بکن اور منا و ترا زکات کشوک اللہ پاک جوڑ بکن، صدقہ فطر کشوک جوڑ بکن، رمضان روچک داروک جوڑ بکن۔ اللہ وتی درسیں حکمانی عمل کنگے منا و ترا توفیق بدت۔ اور دعا کنیت میں مدرسہ اسلامی انوار قرآن واسطہ۔